تسی سرائیکی پناہ گیر ہو اتھے۔ تسی پنجابی کوئی نہ ہو، نہ تاں اسی تہاݙا پنجاب توں کوئی حق تسلیم کریندے ہاں، نہ اساں تہاݙے اتھے کوئی صوبہ ݙیݨا ہے۔ تسی ونڄو، نکلو پنجابوں۔ اے جوان دی ڳالھ سݨدے پئے وے، اے جوان ݙیندا پئے پوزے۔ پوزے ݙیوݨ اچ سرائیکی تاں کنوں ڈھیر ہن خیر، لیکن ڳالھ کریسوں پڑھیے لکھے انداز اچ۔ اے سرائیکیاں کوں پناہ گیر آکھݨ، سرائیکیاں کوں صوبہ نہ ݙیسوں، ایٻا کم نہ کرݨ ݙیسوں، اوٻا نہ کرݨ ݙیسوں، اے وقت آوݨ تے پتہ لڳسی۔ اساں سرائیکی حضرت خواجہ غلام فرید رحمت اللہ علیہ کوں سرائیکی دا محسن سمجھدوں۔ انہیں سرائیکی کوں جتنی پروموٹ کیتے، سنڄاپو کیتے، اے انہیں دا اساں سرائیکیاں ساریاں دے اتے احسان ہے۔ اور اپݨے محسن کوں سرائیکی جلدی جلدی بھلدے نہیں۔ باقی اے ڳالھیں صوبائیت دیاں، لسانیت دیاں، نکل ونڄو، اوݙے ونڄو، اوݙے ونڄو، ایں نہ تھیسی، اوں نہ تھیسی۔ میݙا خیال ہے ایں ویلے ملک انہیں چیزیں دا متحمل کائنی۔ میں جناب دی خدمت اچ عرض کریندا ڄلاں کہ ایں ویلے 26 ملین سرائیکی ہن دنیا دے وچ، اور پاکستان دی مجموعی آبادی دا 12.19% سرائیکی لوگ ہن۔ تہاکوں حکومتی ایوانیں دے وچ اعلیٰ کنے اعلیٰ عہدے تے سرائیکی ملسن۔ ادب دی دنیا دے وچ تہاکوں بے شمار ناں ملسن جنہاں دا قدر پہاڑ کنوں وی اچا ہوسی۔ اور جیڑھے ویلے جرات اور بہادری دی ڳالھ ہوسی، سرائیکی دے سامݨے کھڑا ہویا تہاکوں کوئی کنا نظر ہوسی۔ اساں حضرت خواجہ غلام فرید رحمت اللہ علیہ کوں اپݨا محسن سمجھیندوں اور اپݨا محسن سمجھیندے رہسوں، اور محسنیں دے واسطے کجھ وی کرݨ کیتے سرائیکی پچھوں تے کنا ہٹسن۔ باقی رہی ڳالھ حق دی، او تیں نہیں ݙیوݨا، اساں گھنݨے اور گھن کے رہسوں انشاءاللہ۔